لانك الا يونو مصري احمل ذي زوخ خطاس ينغاث الزوخ ايش كاع انت دي صار ذي الجزائر العوام زعما مش من بعد عندك راعي زوخ نحن مصر ام الدنيا نحن مصر كذا كل شيء خير ذي مصر يعني ولا ذي مصر خير كني خير ذي مصر كل شيء اسني اش كاع انت ذي صار في زوزو يكشمرين خضر يكشمرين خضر تخدر كي السلعة سي كي بطاطا دي سيني وين نعم بطاطا سيني احنا عندنا في مصر البطاطا قد كده اهي هنا في خزارة كي bon هذه خزارة كي سيني بصل ده سيني نعم بصل سيني عندنا في مصر البصل قد كده اهو زمان البصل ناقي البطاطا كا البصل كا هذه خزارة كذا انا سيني طماطم دي سيني انا ما ونبدا تشزق خضار سيني الطماطم عندنا في مصر قد كده من بعد وراك يجي ولا الدلاع مصر يسرسف في الدلاع مسك وقف علين ناس اسمع انزع يدك من الزيتون.